Bismillahirrahmanirrahim. Dear students, Assalamu alaikum warahmatullah. I am your English teacher from Middle School Vangam. It's class 8th, subject is English. You please go to page number 20. Page number 20 खुलो ये तो प्यारे बच्चों तशु पाई उस परा सानिस टॉपिक सानिस सबकस नाव ग्लोबल वार्मिंग अस पर अमिक अख जो लेक्चर तय सो पाई ग्लोबल वार्मिंग कत वन मे वोन इन डिटेल ग्लोबल वार्मिंग गो इन शॉर्ट ये नॉर्मल टेम्परेचर खत या एवरेज टेम्परेचर जमीन एटमॉस्फेयर ये तम एवरेज टेम्परेचर निश नॉर्मल टेम्परेचर निश एक्सपेक्टेड टेम्परेचर कोर्मुत तम निश टेम्परेचर वारिया हाई गि तथ वन ग्लोबल वार्मिंग आज चूंकि अमुक चूरिम लेक्चर पढ़ ये पे सोन सबक आज स्टार्ट इस पढ़ तो थो किताब कुन नजर दे migratory birds have changed their cycle while some of them stay here even during summer others do not return in winters migratory birds गई तम bird यम ट्रैवल करा एक जाय पे माइग्रेशन करा विंटर्स तुम एक जाय रोजान समरस मन तुम बेकि जाय माइग्रेशन करा चेंज करा पन जाय तुम वन माइग्रेटरी बर्ड्स ये माइग्रेशन करा एक इलाक पे बेकिस इलाकस चूंकि वंदस तुम करा कह बर्ड वंदस करा समरस मन माइग्रेशन या वंदस करा सरद इलाकन मज रेत कलिस तुम गसान सरद ये रेत कोल कशीर मज तुम वंदन ये सर्दी सर्दी मज कह जानवर ये रोजान बाकी गसान ये while some of them stay here even during summer others do not return in winters कह तुमो मज रोजान ये मज समरस मज others do not return कह तुम विंटर्स मज ते वापस कहें ये समझामो बह इत पे तो वुचमुत खहन मज कह अबी जानवर वंदस ग्रेद तमन मज वन या तम पुछन आज तम कहें तम वंदस मज ग्रेद या तम आसमान अंज वन कह जानवर वंदस मज मज पे आबस मज लागान मे याद पे लुक लागान वाल वाश रटान तमन तो मारान खेवान कह जानवर तम रेत कलिस मज इत पे शोग सह वंदस मज कहें सह वंदस मज माइग्रेशन करान रेत कलिस मज सह इथे पे मतलब माइग्रेटरी बर्ड्स माइग्रेशन करान मगर चूंकि आज अमतन कहें गाहे रेत कलिस मज वंद ये रेत कलिस तो गाहे इवानी कुन The waterfall that used to migrate here during winter months stay here for most of the year. ये अभी परिंदा वाटरफॉल यस वन तमिस मतलब ये वनो ये अंजस हिं या आसमानी अंज यस वनो अंज सद पे या वाटरफॉल अत मज डक्स तम बतख अंज या अत कैटेगरी मज जानवर त मगर सज ये कत योतन कर आसमान अंज सज कत तिकाज सह करान माइग्रेशन विंटर्स मज योर The waterfall that used to migrate here during winter months stay here for most of the वंदस मज योर माइग्रेशन करान वन वुचन तुम पूर वहर किस वरियस ये रोजान some birds like hoopoe which were seen in flocks in spring are hardly spotted कह जानवर इस होपो जानवर यह कलरफुल बर्ड यमिस यह बुथ चोंच अमिस जेठ बे कव कर अमिस वाइट एंड ब्लैक विंग्स या पत किन लट जेठ अमिस तम जानवर आज तम जोंक दर जोंक वारियाहन मकदारस मतलब तम झुंड करके एक साथ स्प्रिंग गो सोतस मज आज तम गसान नजर कुने आज कुन साथ कह तो बाजे कहें वन नजर many others like कतिज have completely disappeared कज्ज ब्रोट
तुम आज कम्प्लीटली गायब गमज, तुम आज नजर गसान कहें। ये सारा कुछ जो हो रहा है प्यारे बच्चों, ये इसलिए हो रहा है क्योंकि ग्लोबल वार्मिंग की वजह से हर चीज़ में चेंज आई है। क्लाइमेट चेंज की अगर हम बात करेंगे, या अगर हम वेटलैंड हैबिटेट्स की बात करेंगे, या अगर हम इन बर्ड्स की बात करेंगे, हर एक चीज़ में वो चेंज आई है जो हमारे लिए एक अलार्मिंग सिचुएशन है, जो ख़तरनाक साबित हो सकता है फ्यूचर के लिए। रैपिड मेल्टिंग ऑफ द कुलाहो ग्लेशियर, one of the largest glaciers of the Kashmir Himalayas, has evoked concern among environmentalists who stress for immediate measures to at least minimize its melting rate. یُس یہِ کُلوہا گلیشیر چھُ، یہِ چھُ اکھ لارجسٹ گلیشیر کٔشیٖر ہُنٛد. یہِ چھُ یِوان پہلگام سایڈس. یہِ چھُ یوٗتاہ چوٗنٛکہِ اگر گلیشیر یوٗتاہ مضبوٗط روزِ، یوٗتاہ ہاڈ روزِ، یوٗتاہ ٹایم اَتھ نیرِ، تیوٗتاہ ٹایمَس چھُ اَسہِ آبٕچ قِلت تِہٕنٛز مطلب ہیٚکہِ نہٕ گٔژھِتھ کِہیٖنۍ. آبٕچ قِلتہِ ہٕنٛز چھُنہٕ تیٚلہِ باسہِ نہٕ اَسہِ کِہیٖنۍ ییٖتِس ٹایمَس اَسہِ گلیشیر روزان. چوٗنٛکہِ یُس یہِ کُلاہو گلیشیر چھُ، یہِ چھُ واریاہ جلدی آز کل میلٹ گژھان، پِگلان. اگر یہِ جلدی پِگلیو، اگر یہِ ختم گوٚو، نٔتیٖجہٕ روزِ کٔشیٖر ہیٚکہِ نہٕ پَتہٕ آبُک رِسورس یہِ چھُ اَسہِ مین واٹر رِسورس آبُک. یُس ییٚتہِ پٮ۪ٹھ اَسہِ آب چھُ یِوان، چاہے أسۍ اِرِگیشنٕچ ایٚگرِکَلچَرَس اگر أسۍ کَتھ کَرو، کھہَن یُس أسۍ آب چھِ دِوان، یا مطلب یُس دٔریاوَن منٛز کۄلو تھرٛوٗ چھُ پَتہٕ اَسہِ تانٮ۪تھ واتان، یا چَنٕچ آبٕچ چھِ کَران، یہِ چھُ اَکھ اہم واٹر رِسورس کٔشیٖرِ خٲطرٕ. یہِ تہِ چھُ لوٚگمُت میلٹ گژھنہِ جلدی. یہِ چھُ اکھ لارجسٹ بوٚڑ گلیشیر کٔشیٖرِ ہُنٛد یُس ہِمالیاہَس پٮ۪ٹھ چھُ. یہِ چھُ پہلگام سایڈٕ. دَپان کہِ یہِ چھُ یِم اِنوایرومٮ۪نٹَلِسٹ یِم چھُ، یِم اِنوارَمٮ۪نٹَل نالیج چھُ تھاوان، یِم سون أنٛدۍ پٔکُک نالیج یا اَمِچ اَتھ نظر گُزر چھُ تھاوان، تِمَن منٛز چھِ أمۍ اَکھ تشویٖش ظٲہِر کٔرمٕژ، پٲدٕ کٔرمٕژ. چوٗنٛکہِ یُس یہِ کُلاہو گلیشیر چھُ، یہِ چھُ جلدی میلٹ لوٚگمُت گژھنہِ. کہِ has evoked concern among environmentalists who stress for immediate measures to at least minimize its melting rate. تِمن منٛز چھِ یہِ تشویٖش گوٚمُت ظٲہِر، یہِ جو ہمارے انوائرمنٹلسٹ ہے، کہِ تِم چھِ وَنان اَتھ پٮ۪ٹھ دِیِو زور، اَسہِ پَزِ اَتھ پٮ۪ٹھ کانٛہہ قدم تُلُن، اَسہِ پَزِ اَتھ پٮ۪ٹھ زور دیُن، کانٛہہ تیُتھ سٹٮ۪پ تُلُن ییٚمہِ سۭتۍ أسۍ یہِ کَم ہٮ۪کو کٔرِتھ. جو اِسکا میلٹِنٛگ ریٹ ہے، یُس اَمِچ یہِ میلٹِنٛگ ریٹ واریاہ ہاے چھِ گٔمٕژ، یُس یہِ جلدی چھِ یہِ میلٹ پِگلان یہِ گلیشیر، یہِ پَزِ اَسہِ کَم کَرُن. یہِ پَزِ اَمِچ یہِ میلٹِنٛگ ریٹ پَزِ اَسہِ کَم کَرٕنۍ. کُلاہو ہیز شرٛنک 80% during the past 3 decades due to increase in temperature. یُس یہِ کُلاہو گلیشیر چھُ، گلیشیر گوٚو ییٚلہِ واریاہ بَجہِ شیٖن ییٚلہِ یہِ چھُ گژھان وَندَس منٛز جمع چھُ، تَتھ تُلہٕ کۄتُر چھُ لَگان وارٕ وارٕ. یہِ چھُ تِمَن ایریاہَن منٛز جیسے ہماری لداخ ایریا جو ہمارا ہے، یا سۄنمَرٕگ چھُ اَسہِ واریاہ تھوٚد تہٕ ماوٹین پیٖکٕس پٮ۪ٹھ، یا پہلگام سایڈٕ تِمَن پٮ۪ٹھ چھُ ٹاپ کوہَن پٮ۪ٹھ یِمَن ہٕنٛز نہٕ سٲنۍ ایٚکسیسبِلٹی چھُ کِہیٖنۍ، یور نہٕ اِنسان ہیٚکہِ گٔژھِتھ کِہیٖنۍ. تور چھِ تِم لُکھ گژھان یِمَن کینٛہہ مجبوٗری پیش، جیسے ٹرٛیکِنٛگ کے لیے وہ یہِ. تَتہِ چھُ یہِ واریاہ شیٖن جمع ییٚلہِ یہِ واریاہ چھُ جمیومُت آسان، تُلہٕ کَتُر لوٚگ کَنٹِنیوٗ، ہورٕ چھُ سرد ایریا تہِ آسان، سُہ چھُ پَتہٕ وارٕ میلٹ گژھان. سُے گوٚو گلیشیر. سُہ چھُ ضروٗری سانہِ خٲطرٕ، تِکیازِ سُے چھُ اکھ آبُک سورس. بہٕ وَنو تۄہہِ بیٚیہِ اَکہِ پھِرِ، ییٚلہِ سُہ گژھِ میلٹ، سُہ پِگلہِ واریاہ زیادٕ، تہٕ اَسہِ ہیٚکہِ واریاہ پرابلِم گٔژھِتھ. دَپان یہِ بُک وول وَنان کہِ کُلاہو یُس یہِ گلیشیر چھُ، یہِ چھُ تقریٖباً 18% شرٛنک گوٚمُت، ژَمان آمُت، کَم لوٚگمُت گژھنہِ پٔتمیو 3 دہایو پٮ۪ٹھ. کَمہِ سۭتۍ؟ یُس یہِ اِنکریٖز واریاہ ٹیمپریچر ہاے گوٚو. کَمہِ سۭتۍ گوٚو یہِ واریاہ ٹیمپریچر ہاے؟ کازٕڈ باے ہاے لیولٕز آف پولیوشن، باے د ایمِشن آف گریٖن ہاوُس گیسِز، باے ایور اِنکریٖزِنگ وہیکلز اینڈ سیمنٹ پلانٹس، بِسایڈٕز اِنکریٖزِڈ ہیوٗمن ایکٹیویٹی نِیر د گلیشیر، پٔرٹِکیولرلی باے د گُجرز اینڈ بکروالز. یہِ
اکھ چھُ گژھان یہِ ٹٮ۪مپریچَر ہاے سُہ چھُ اکھ ریٖزَن کہِ یہِ چھُ میلٹ گژھان. بیٛاکھ وجہ چھُ یُس اَسہِ ہاے لیوَل آف پلیوٗشَن چھُ, یُس اَسہِ گنٛدٕ ماحول چھُ, یُس اَسہِ گنٛدگی پھٲلیمٕژ چھِ سانہِ کٔشیٖرِ منٛز کَمہِ سۭتۍ اِمِشَن آف گرٛیٖن ہاوُس گیسِز. یُس گرٛیٖن ہاوُس گیسِز چھُ نیران, گرٛیٖن ہاوُس گیسِز گوٚو یۄس سُہ اِٹس یہِ چھُ سُہ گیس یُس ایبزارب اوس کران. اِٹس اَ گیس دیٹ ایبزاربس اینڈ ایمِٹس ریڈینٹ اینرجی. بہٕ وَنو تۄہہِ یِتھ پٲٹھۍ یُس سُہ گرم سُہ فوارے جو خارج ہوتے ہیں وہ تابکاری یِم تِم سَن ریز یا یُس أسۍ گیس ہٮ۪کو أسۍ ؤنِتھ یُس خٲرِج اوس گژھان, پَتہٕ اوس اَکھ چیٖز یِمَن مطلب أرتھَس منٛز ٲس سُہ کیپیسٹی آسان یا گیسَس منٛز ٲس سُہ کیپیسٹی آسان یُس یِمَن ایبزارب اوس کران. مگر جو یہ گرٛیٖن ہاوُس گیسِز ہیں یہِ چھُنہٕ اَتھ any gas that has the property of absorbing heat energy emitted from earth's surface. تِم گیس یِمن منٛز یہِ خٲصیت چھُ آسان کہِ تِم کَرَن یُس یہِ ہیٖٹ ایٚنَرجی چھُ نیران زٔمیٖن منٛز تہِ کَرَن تِم ایبزارب. مگر چوٗنٛکہِ یُس سون یہِ اِنکریٖزِنٛگ یُس اَسہِ بَڑیومُت چھُ گاڑٮ۪ن ہُنٛد دُہ یا گاڑِ چھُ أسۍ اِستعمال کَران تِمَن ہُنٛد سُہ دُہ تَمہِ سۭتۍ چھِ پلیوٗٹ گژھان. یا سیٖمٮ۪نٛٹ پلانٹٕس جہاں پے جو بڑے بڑے سیٖمٮ۪نٛٹ کے فیکٹری ہیں پلانٹٕس ہیں جہاں پے سیٖمٮ۪نٛٹ تَتہِ چھُ سُہ نیران گَرٕ دُہ وغیرہ. تَمہِ سۭتۍ چھُ سون ماحول گژھان پلیوٗٹ. تَمہِ سۭتۍ چھُ سون ایٹماسفِیر یُس چھُ آبہٕ ہوا چھُ سُہ چھُ گژھان واریاہ پلیوٗشَن. تَمہِ سۭتۍ تہِ چھُ بَڑان یہِ جو تَمہِ سۭتۍ چھُ گژھان ایکچُلی فرٛیکشَن یِم سون یہِ ایٹماسفیرک گیسِز چھُ ان میں फ्रैक्शन आता है. उसकी वजह से क्लाइमेटिक चेंजेस आ जाती है. और चूँकि अगर क्लाइमेटिक चेंजेस आ गई अनएक्सपेक्टेड नॉर्मल चेंजेस से ज़्यादा या जो हम एक्सपेक्ट करते हैं तमि नश ज़्यादा अगर कहाँ चेंजेस सह सानि खतर आसान खतरनाक साबित. अथ सۭتۍ چھُ یُس ہیوٗمَن ایٚکٹِوِٹی گٔے گلیشِیرَن نزدیٖک یُس اِنسان سُنٛد وۄتھُن بِہُن روٗد یِمَن گلیشِیرَن نزدیٖک تَمہِ سۭتۍ تہِ سُہ تہِ چھُ اَکھ وجہ کہِ یِم گلیشِیَر لٔگۍ جلدی میلٹ گژھنہِ. خاص کٔرِتھ یُس اَسہِ بٔکٕروال یا گُجِر طبقہٕ چھُ یِہُنٛد وۄتھُن بِہُن چھُ آسان چوٗنٛکہِ تۄہہِ تہِ چھُو پاے یِہُنٛد وۄتھُن بِہُن چھُ آسان یِمَن پہاڑَن پٮ۪ٹھ کوہنٕے پٮ۪ٹھ. سُہ تہِ چھُ اَکھ ریٖزَن کہِ یہِ لوٚگ کُلاہا یُس یہِ گلیشِیَر چھُ میلٹ گژھان. Significant increase in the number of pilgrims and tourists in the eco-sensitive region around the Amarnath shrines is also a reason for melting of this glacier. یُس اَسہِ یُس یِم پِلگرِمٕز یِم یور چھِ یِوان سُہ اَمرناتھ یاترا خٲطرٕ ٹیوٗرِسٹٕس چھِ یِوان یا تِم عقیٖد منٛد چھُ یِوان اَمرناتھ یاترا سُہ زِیارت کَرنہِ. سُہ تہِ چھُ اَکھ ریٖزَن چوٗنٛکہِ یُس یہِ چھُ یِم ایریا چھِ یِم چھِ آسان ایٖکو سینزِٹِو ریٖجَنٕز. ایٖکو سینزِٹِو ریٖجَنٕز گٔے یِمَن جایَن خطرٕ چھُ آسان سٲنِس تِم جایہِ یِمَن جایَن سٲنِس اِنوارامٮ۪نٛٹَس چھُ آسان ڈمیج واتنُک خطرٕ نۄقصان واتنُک خطرٕ. یِمَن جایَن اِنسان سٕنٛدۍ وۄتھنہٕ بیٚہنہٕ سۭتۍ یِم چھِ تِم ایریا کینٛہہ پرٛوٹیکٹِڈ ایریا یِمَن نظر گُزر چھِ تھٲیِتھ مِنِسٹرٛی آف اِنوارامٮ۪نٛٹ اینٛڈ فارٮ۪سٹٕس یا أسۍ ہٮ۪کو ؤنِتھ اِکولاجی. ہاں تِم کینٛہہ یُس یہِ مِنِسٹرٛی چھُ یِم چھُ فارٮ۪سٹٕس سون یا اِنوارامٮ۪نٛٹ کا جو مِنِسٹرٛی ہے وہ ان کی دیکھ بھال کرتے ہیں. انہوں نے یہ جو ایکو سینسٹیو ہے یہ وہ پروٹیکٹڈ ایریاز ہیں جہاں جانے کے لیے انسان کا آنا جانا اس جگہ کے لیے خطرناک ثابت ہو سکتا ہے. یہ ٹرم ہی ہے ایکو سینسٹیو. یہ جگہ بہت سینسٹیو ہوتی ہے. یہ وہ ریجن ہوتے ہیں جہاں انسان کا آنا جانا اس جگہ کے لیے نقصان دہ ہو سکتا ہے. چونکہ جو یہ پلگرمز آتے ہیں ٹورسٹس آتے ہیں امرناتھ یاترا کے لیے یہ وہاں پہ بہت تعداد میں آتے ہیں. یہ بھی ایک ریزن ہے اس گلیشیئر کا میلٹ ہونے کا. ان جموں اینڈ کشمیر the Energy and Resource Institute has selected the Kulahu Glacier in the West Lidar Valley as one of the index glaciers for long term monitoring. یُس جموں اینٛڈ کشمیٖرَس منٛز چھُ اَکھ یُس اَسہِ ڈِپاٹمٮ۪نٛٹ اَکھ چھُ دَ اٮ۪نَرجی اینٛڈ رِسورس اِنسٹِٹیوٗٹ. یہِ چھُ أمۍ چھُ سِلٮ۪کٹ کوٚرمُت
क्लाहु ग्लेशियर यस लिदर वैली मज पहलगामस मज वेस्ट लिदर वैली तुम पै पहलगामस मज ये क्लाहु ग्लेशियर कोर्मुत क्या वनाम द इंडेक्स ग्लेशियर्स फॉर लॉन्ग टर्म मॉनिटरिंग मखसूस ग्लेशियर यह मखसूस क्लासिफाइड ग्लेशियर कम खतर ये मॉनिटर करान कुस द एनर्जी एंड रिसोर्स इंस्टीट्यूट Lidar Valley covers an area of more than 1200 square kilometers and it sustains about 48 glaciers covering an ice coverage area of 39 square kilometers. Yus Lidar Valley cover kormut 1200 square kilometer khot zyada area yath manzan kya chu yath manzan तकरीबन 48 ग्लेशियर यथ मजन 48 glaciers covering an ice covered area of 39 square kilometer cover कोर्मुत कुस covering an ice covered यथ पठन शीन यथ पठन ये तुलकतुर लगित यथ पठन शीन सो एरिया 39 square kilometer कवर कत मजन लिदर वैली मज बड़ बार वैली पहलगाम साइडस मज इट्स इम्पॉर्टेंट टू एस्टैब्लिश एन इंडेक्स ग्लेशियर in this region for assessing the water resource availability to the communities in the valley वारिया ज़रूरी अस पज़ कायम करुन अस पज़ मुकर्रर करुन मखसूस ग्लेशियर बुक रोल वनान कि अस क्या मतलब इट्स इम्पॉर्टेंट टू एस्टैब्लिश ये एक्चुअली ये जो एनर्जी एंड रिसोर्स इंस्टीट्यूट हैं जो इस देखभाल करते हैं इन चीज़ों को उनको ये चाहिए कि तुम पज़ मुकर्रर करुन मखसूस ग्लेशियर अत रीजनस मज तशकीश करान इवेलुएट करान कम खतर वाटर रिसोर्स अवेलेबल टू द कम्युनिटीज इन द वैली सन आब चनुक आब या बाकी चीज़ों खतर आब ज़रूरी चाहे इरिगेशन की बात करेंगे हम नज़र गुजर थो इवेलुएट करान कचा अवेलेबिलिटी आबच या कचा ज़रूरत आबच कचा गि या कोता अवेलेबल तमन कम्युनिटी कुस टू द कम्युनिटीज इन द वैली मतलब लुकन या बस्ती कोता आब ज़रूरत अत चीज़स नज़र गुजर थाय कि आब गि ज़ाय गन कहें आब गि सफिशेंट यूज गन कहें या अनप्लानड तरीकस मज गि इस्तेमाल गन कहें अम खतर पज़ मखसूस एवेलुएशन या मखसूस मुकर्रर करुन ग्लेशियर ग्लेशियर आब अस दी कम्युनिटी मतलब या वैली बाकी पजन अमन रिजर्व थावन बाकी पज अमन नजर थावन साइंटिफिक स्टडीज कंडक्टेड ऑन द ग्लेशियर विल लास्ट फॉर 5 years after which the Energy and Resource Institute will recommend measure to bring down the glacier's recession rate. This scientific study conduct study साइंटिफिक स्टडी कंडक्ट गसान कमन पे ग्लेशियरन पे जो ये बर्फ के तो सॉरी ये आइस ग्लेशियर्स हैं इमन पे साइंटिफिक स्टडी कंडक्ट कर 5 वरी लगन विल लास्ट फॉर 5 years यथ 5 वरी मज कंप्लीट गि तम पत इंस्टीट्यूट ऑफ एनर्जी एंड रिसोर्स इंस्टीट्यूट ये कर रिकमेंड तुथ स्टेप वन यम तुथ वैसा कोई स्टेप उठाएगा तुथ स्टेप तुल तुथ मेजर यह रिकमेंड कर स्टेप बाकियन डिपार्टमेंटन यम ग्लेशियरन हज रिसेशन रेट जो ये ग्लेशियर जिसे ये कम होते जा रहे हैं जो इनकी ये गिरावट आ रही है उससे वो रुक सकता है सो तम सतन कम वन कि तिथ स्टेप्स कि तिथ ट्रिक्स या कि तिथ मेजर्स तुलन यम सतन चूंकि यम ग्लेशियर मेल्ट लगमित गसने अमिच मेल्ट रेट या अमिच गिरावट रेट गि कम कुन हदस तान आज परो युत तुम थो पन ख्याल अल्लाह हाफिज।